السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة لفضيلة الشيخ عبد الرزاق بن عبد المحسن البدر حفظه الله تعالى. كزينيو كتاب كلمة التوحيد لا إله إلا الله، فضائلها ومدلولاتها وشروطها ونواقدها يميلون كتاب بتملكته تقريبا يمجمرون مكبعون كزام بحالا يا لا إله إلا الله فضلا بتوسن ملكو أيتن نبرا مالتنا كذاك وياك فضائل لا إله إلا الله يا مجمرون أيتن نبرا يا قومنو، وكذلك الثاني لنا نبرا يا قومنو. لما صوص يأكل اتشنوا قال أي لا إله إلا الله تلك هنا اتشكال عنده هنا أيتنال بزا مكنياتنا الله سبحانه وتعالى فطرانوچن ሁሉ የፈጠረው መልእክተኞችን ሁሉ የላከው መጻፎችን ሁሉ ያወረደው እቺ لا إله إلا الله أي كلمة التوحيد የተውሂድ ቃል የሆነችው لها فضائل ትሩፋቶች አላት። ይሄን ያየን ነበር። قال الشيخ ومن فضائلها أن الله وصفها في القرآن بأنها الكلمة الطيبة. إذا قومنا صحيح؟ إذا قومنا لا إله إلا الله كانت فضائل كانت بوتا. الله سبحانه وتعالى بتكبر قرآن لي بزيشنوا ملك قلصواتال، وصفها الله قلصواتال في القرآن بتكبر قرآن بأنها الساء الكلمة الطيبة. الساء ملكامنا ترو يهون اتشكال اندهون قلصواتال أي لا إله إلا الله. قال الله تعالى ألم تر كيف ضرب الله مثلا، ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. جيت الله سبحانه وتعالى بتكبر قرآن لي سلزيتشنوا قال أي سلزيتشنوا كلمة لا إله إلا الله سنقرا لسام السالي سياسكمتلن اتشنوان قالن بتلك مسالي اسكمتولنال. يقول الله جل وعلا ألم ترى تملكت منه كيف ضرب الله جيت الله سبحانه وتعالى انديت انداسكمتلن منن مثلا مسالين الله سبحانه وتعالى انديت مسالي يادرقلن منن كلمة طيبة ملكا منا طرو يونچوان قال وهي لا إله إلا الله. السؤال لا إله إلا الله يمتبالو كأنات إيش لا إله إلا الله يسوع مسالي الله سبحانه وتعالى يقول لثبت كشجرة طيبة عند ملكا من دترو زافنو يادرقو، وهي شجرة النخل يتمر زافنو يتمر زاف مبالو عربوች ዘንድ እስካሁን ድረስ ትልቅ ቦታ ያለው ዛፍ ነው።
ሚገርመው የቴምር ዛፍ የሚባለው ከስሩ ጀምሮ እስከ ላይ ሁሉም ጥቅም አለው። አንድ የሚጣል ነገር የለም። ከሚያወጣው ከቴምር ውጪ ራሱ ሁሉም ነገሩን ለተለያየ ጥቅም ይጠቀሙበታል። ኢዘን አላህም ሱብሓነሁ ወተዓላ እነሱ በሚያውቁት የሆነው ምሳሌ ሊነግረን ነው። አትመለከተምን? አላህ ሱብሓነሁ ወተዓላ ምሳሌ ያደረገልን የምን ምሳሌ? የከሊመተን ጠይባ የጥሩ መልካም የሆነችው ቃል وهي لا اله الا الله። እቺ لا اله الا الله የሷ ምሳሌ ከሸጀረቲን ጠይባ እንደ ጥሩ ዛፍ ናት። እቺ ዛፍ ደግሞ አስሩሃ የሷ ስሯ መሰረቷ ሳቢቱን የተረጋገጠ ነው። የማይነቃነቅ አስለን የዛ ዛፍ መሰረቱ መሬትን የያዘ ነው። በቀላሉ የሚነቃነቅ አይደለም። ወፈርዑሃ في السماء የሷ ቅርንጫፎች ደግሞ ሰማይ ላይ ከፍ ያሉ ናቸው አለ። ይሄ የትልቅ የሆነ የላ ኢላሃ ኢላላህ ምሳሌ ነው። ላ ኢላሃ ኢላላህ አዱኛ ላይ ያለክ እቺኛዋን ቃልን ካረጋገጥ ካመንክበት ከኖርክበት አይ መሰረቷን በትክክል ካስተካክለ ከተከልከው وفرعها في السماء أي عمل الصالح ከዛ በኋላ የሚሰራው ስራ ሁሉ ወደ ሰማይ የሚሄድ ነው ማለት توتا أكلها كل حين ይመጣል የሷ ፍሬ በሁሉም ጊዜ بإذن ربها بالله سبحانه وتعالى فقاد ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون ጌታ ደግሞ الله سبحانه وتعالى ምሳሌን ያደርግልናል ምሳሌን ያስቀምጥልናል للناس ለሰዎች لعلهم يتذكرون እንዲያስታውሱ ዘንድ ይሄ يا جماعة الخير ተፈለገበት كلمة التوحيد وهي لا إله إلا الله كما قال جل وعلا بلا بوتا الله እንዳለው إليه يسعد الكلم الطيب والعمل الصالح يرفعه ወደጌታ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ነው መልካም ቃል የሚወጣው መልካም ስራም የሚወጣው ይሄ ደግሞ وهي لا إله إلا الله كما فسر ذلك ابن كثير وكذلك البغوي في تفسيرهما إذن ሁለተኛው لا إله إلا الله ካላት ፈضል እሷ በጣም ጥሩ የሆነች ቃል ናት እሷ ጥሩ የሆነች ቃል ናት ይሄ ሁለተኛው من فضائل لا إله إلا الله የሚገባ ነው قال الثالث ሶስተኛው ደግሞ እኔ መለጅክ በቁጥር ተቀመጠማ ሶስተኛው ومن قي القول الثابت እቺ ቃል የلا إله إلا الله ቃል የተረጋገጠች የሆነች ቃል ናት وهي القول الثابت የተረጋገጠች أي ማትነቃነቅ ማለት የሆነች ቃል ናት في قوله تعالى الله እንዳለው يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويذل الله الظالمين ويفعل الله ما يشاء جيت الله سبحانه وتعالى يتكبر قرآن لي عند الزيلنا جيت الله سبحانه وتعالى النزاب بسو يعملوا تنسووشن سناتن يستاچوال يثبت الله الذين آمنوا بالقول الثابت جيت الله سبحانه وتعالى سناتن يستاچوال النزا بسو يعملوا تنسووش بالقول الثابت بترغاغدچوا قال يترغاغدچوا قال دغمو وهي لا إله إلا الله كما قال ذلك ابن عباس رضي الله تعالى عنهما كما ذكر ذلك القرطبي في تفسيره النزا بالله يامنوا سوዎች በዛችኛው በተረጋገጠችው ቃል እንዲጸኑ ያደርጋቸዋል في الحياة الدنيا በዚችኛው አዱኛ ላይ
بذلتኛው ቅርብ የሆነችው ህይወት ላይ وفي الآخرة قيل البرزخ وفي الآخرة የተባለው የቀብር ውስጥ ነው ተብሏል وقيل في الآخرة في المعرض يوم القيامة ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ፊት ለፊት ቆሞ በሚቆሙበት ሰዓትም እነዛ በአላህ ያመኑ ሰዎችን ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ጽናቱን ይሰጣቸዋል ማለት ነው ኢዘን ويذل الله الظالمين እነዛ በደለኛ የሆኑ ሰዎችን ደግሞ ከትክክለኛው መንገድ አላህ ያጠማቸዋል ويفعل الله ما يشاء የፈለገውን ነገር ደግሞ ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ይሰራል ብሎ አላህ ይነግረናል መሐል ሻሂዱ القول الثابت የተረጋገጠችው ቃል የተባለችው كما فسر ذلك ابن عباس رضي الله تعالى عنه وهو لا إله إلا الله نوبلو ينقرنال أردتنيو من فضائل لا إله إلا الله وهي الأهد في قوله تعالى لا يملكون الشفاعة إلا من اتخذ عند الرحمن أهدا الساق الكدانات لا إله إلا الله أي كلمة التوحيد قال كدانات النزا قالن يقبوبت قال كدان يازوبات يونچوا قال وهي لا إله إلا الله نات يتا الله سبحانه وتعالى في سورة مريم سنقرن لا يملكون الشفاعة له ملجانكو بእጃቸው መያዝን አይችሉም ملجان የራሳቸው ማድረግ አይችሉም ማማለድም ደግሞ አይችሉም إلا من اتخذ يادسو سكرنجي منن عند الرحمن أهداء جيت الله سبحانه وتعالى زند قال كدان ياسو سكرنجي يا جماعة الشفاعة يميبالو قداي ملجا ماذا يميبالو علموش اللي متقسوتم استنباطا وأخذا من قوله جل وعلا وكذلك أخذا من قول النبي عليه الصلاة والسلام يوم القيامة يمدرجو شفاعة ملجا راس يچاله مسفرتوچال عندنا شفاعة يميادرجو أكل جيت الله سبحانه وتعالى يوددو سو مهون አለበት شفاعة يمدرجلتم سو راسو جيت الله سبحانه وتعالى يمرطو مهون አለበት شفاعة يميادرجو أكل موحد الله سبحانه وتعالى በብቸኝነት የሚገዛ ሰው መሆን አለበት ይሄ ሁሉ ደግሞ ቢገኝም በዋነኝነት የሚያስፈልገው ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala መፍቀድ አለበት إلا بإذنه يتبال بحديث እንደመጣው የአላህ መልእክተኛ عليه الصلاة والسلام أبو هريرة رضي الله تعالى عنه كما أخرج ذلك البخاري ومسلم رسولنا عليه الصلاة والسلام تياكين تيقاتشوال من أسعد الناس بشفاعتك يوم القيامة يتنسايكا يرسل شفاعا أما لا جن مياقين يسو ما النو بلو تيقاتش فقال النبي عليه الصلاة والسلام أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه لا إله إلا الله يا لسورك قلبه أطرته ማለት محل شاهدوا أما راجل ማድረግን መያዝን አይችሉም إلا من اتخذ يادسو سكرنجي رحمن الله زن أهدا قال كدان وهي لا إله إلا الله يادسو بتانو ማለት ነው وروي عن ابن عباس رضي الله تعالى عنهما لمن ነው ከابن عباس رضي الله تعالى عنهما የሚባለው እጅ ያወጣ ዝም ብሎ ወከባር ላይ ፈለገ እጅ ያወጣ መመለስ የፈለገ ሰው ابن عباس رضي الله تعالى عنهما ابن مسعود رضي الله تعالى عنه أبو هريرة رضي الله تعالى عنه عمر رضي الله تعالى عنه عبد الله بن عمر رضي الله تعالى عنهما أبو بكر رضي الله عنه لمن مع ناصر رضي الله عنهما منه لو لسنوان عندنا رضي الله عنه لا عند سنه اجنا وطا قኝ እጅ
አየ መርሐባ አባቱም እሱም ሙስሊም ስለሆነ አይደለም አንተ ሙስሊም ነው ለምን ረዲየላሁ ተዓላ አለልክም አባቱም እሱም ሰሃቢ ስለሆኑ ነው ለዛ ነው ከሰሃቦች እሱም አባቱ ሰሃቢ ከሆኑ ምን ይባላሉ ረዲየላሁ ተዓላ عنهما ይባላሉ ግልጽ ነው ሙስሊም ኮንኩም ወሎ ሙስሊም ሰንት انا ابن عباس رضي الله تعالى عنهما انه قال ابن عباس رضي الله تعالى ابن عباس ነው የሚታወቀው ابن عباس ነው የሚታወቀው ብዙ ጊዜ የተፍሲር ጉዳዮች ابن عباس ነው ቀደምም يثبت الله القول الثابت قال ابن عباس لا اله الا الله ብሎ ፈስሮታል ለምንድን ነው ابن عباس በዚህ መልኩ ተፍሲር ላይ ደጋግሞ የሚጠቀሰው አየህ እጅን ከፍ ድምጽህን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ዱዓ አደረጉት ምን ብሎ ዱዓ አደረጉለት ለሌላ ሰዎች እኮ ዱዓ አድርጓል ምን ብሎ አደረጉለት ረሱል ምን ዱዓ አደረጉለት ابن عباس ያጎታቸው ልጅ የሆነው አይዋ اللهم فقهه في الدين وعلمه التأويل አሉ አላህን ለመኑለት አላህ ወይ ዕውቀቱን ስጠው ተአዊል ተፈለገው ተፍሲር የቁርአንን ተፍሲርን አሳውቀው እዚህ ነው ከሰሃቦች ተፍሲርን በማስተማር ከሚታወቁ ትላልቆች በዋነኝነት የሚጠቀሱ ማን ነው አብዱላህ ኢብኑ አባስ ረዲየላሁ ተዓላ ዐንሁ ለዛን እሱ ንግግር በብዛት ተፍሲር ላይ የሚመጣው ለዚህ ነው አንተ ተፍሲር ማወቅ ከፈለክ ከሰሃቦች ማን ነው ኢብኑ አባስ ተማሽ ማን ነው በኋላ መጣ እነ ሙጃሂድ ከተባለ ሙጃሂድ ምን ይላል እኔ ኢብኑ አባስን ቁጭ ብዬ ከቁርአን ከሙስሐፍ ከመጀመሪያው እስከ መጨረሻው ያሉ ደጋግሚ ተፍሲር አስተምሮኛል ይላል ኢደ የሙጃሂድንም መያዝ አለበት قال ابن عباس ايتي القران ሲፈስር العهد قال كدار يتبالوا شهاده ان لا اله الا الله لا اله الا الله የምትለው ቃል መመስከር ነው ويتبرأ الى الله من الحول والقوه وهي رأس كل تقوى ويتبرأ يترال ليبارعوا الى الله ودقيتا ود الله سبحانه وتعالى من الحول كبلهات አያገኝም الله ከወፈቀው እንጂ والقوه كهيلم ኃይል አለኝ ብሎ አይተማመንም ብላትንም አለኝ ብሎ አይተማመንም ያን ሁሉ ወደ ጌታ ወደ الله سبحانه وتعالى ማስተጋቱ وهي لا اله الا الله راس كل تقوى ሁሉም አላህን ይፈራል የተባለው የአላህን ፍራቻ ተቅዋ የሚሰጠው የሆነው وهي لا اله الا الله ናት ብሎ عبد الله بن عباس رضي الله تعالى عنه يفسران هذا الأثر أخرجه الطبراني في الدعالة وكذلك نقل ذلك القرطبي في تفسيره ايه أردتنيو يفضل لا إله إلا الله بقرآن سيمتان أردتنيو أمستنيو ومن فضائلها أنها العروة الوثقى اشي لا إله إلا الله هنا كانت فضائل كانت تلك بوتانا كترفاتوچ سيميتقسو انها الصا العروه الوثقى የማትበጠሰው የሆነችው ገመድ ናት ጠንካራ የሆነ ገመድ التي من تمسك بها نجا ومن لم يتمسك بها هلك الساقو التي من تمسك الصانه بكو يادسو بها بسوان نجا يدنال ومن لم يتمسك بسوان ما تبقوا يال يادسو هلك يطفال اذن كمጥፋት የሚያደንቅ ነገር እቺ ጠንካራ የሆነችዋን ገመድን አጥብቀ መያዝ እሷ ደግሞ وهي لا اله الا الله قال تعالى فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى جيت الله سبحانه وتعالى قرآن لا يندذي بلو ينقرنا ومن يكفر يمكر السوالة بالتاغوت بتاغوت أي كالله وجي يملكوا نقروش ماله وانوش انتناشو يالتنا انتنا امستناشو كالله وجي يملكوا نقرولو يكارس يدمو النفي يبالا يا لا إله إلا معنى
متابتان نفي وإثبات ويؤمن بالله بالله يامنا فقد برقد استمسك أتبقو يزوال بالعروة الوثقى تنكارا يما يبتس يهونون جمدن إذن إيه يما يبتس جمل يتبالو وهي لا إله إلا الله كما فسر ذلك ابن عباس وسعيد بن جبير كما نقل ذلك القرطبي في تفسيره فقال لا إله إلا الله العروة الوثقى يما يبتسوا جمد يتبالوا لا إله إلا الله نبلو يفسروا تالمالتنا وقال تعالى ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى بلا بوتالقيت الله سبحانه وتعالى ملال ومن يسلم وجهه فيتون يمس السوالة إلى الله ورقيتا ور الله سبحانه وتعالى وهو محسن السو ملكام سراني يسرى السو ملكام سراني يسرى فيتون ور الله يمس السو يميازور سو فقد برقد استمسك يزوال منن بالعروة الوثقى تنكار يهونون جمدا العروة الوثقى لهم من دنو وهي لا إله إلا الله كما فسر ذلك ابن عباس وكذلك سعيد بن جبير رحمه الله تعالى إذا محل شاهدوا لا إله إلا الله كم يتكسبت عندنا وهي العروة الوثقى وسط يمي قبانو العروة الوثقى وسط يمي قبانو مارتنا طيب سدستناه هو من فضائلها أنها الكلمة الباقية إتشنو لا إله إلا الله يتوحيد كاليانات إتشنو قالوكو اسكم هجرشاو يمتقوي يهونچوا قالنا اسكم هجرشاو يمتقوي يهونچوا قالنات قري يهونچ قالنات أنها الكلمة الباقية قري يهونچوا قالنات التي جعلها إبراهيم الخليل عليه السلام في عقبه لعلهم يرجعون إبراهيم كو كوالا كميمتو لزروچو تتو يهيدو نجر عقبه كوالا ليمسوچ يتوو يسكرو نجر لعلهم يرجعون النسو وتكلنيو منجد عندي ملسو زند ياتشي دغمو لا إله إلا الله نات وهي لا إله إلا الله إذا كم يالو جعلها إبراهيم الخليل عليه السلام እንደዛኔ ያለው እናንተ ጋር አንተ ስክሪፕት የለከም እንዴ አቤት ወታደር ያለ ስክሪፕት ይወጣል ተርፍ ስክሪፕት ያለው አለ ኪታብ ይዞ ደር ስክሪፕት የለውም ተርፍ ስክሪፕት ያለው አሳበደሩኝ እዚህ ጋር ደግሞ ስክሪፕት ያለው ኪታብ የለውም ጉድ እኮ ነው አለ ሰው ያምጣ በቃ ከሱ ተቀበለው አላ ወይ ኪታብ ልቀበልልህ አለኝ አለሽ ኢብራሂም አለይሂ ሰላም ናሏል በላጭ ዑለማዎች የሚሉት የነቢያቶች ስም ሲጠራ በረሱልም በዛኛው ነብይ ላይም ሰላም ብታወርድ ጥሩ ነው ይባላል ከዚያ ምን ትላለ ኢብራሂም الخليل عليه وعلى نبينا الصلاه والسلام ብትል በላጭ ነው ግን ባትል ችግር የለው ኢብራሂም عليه السلام عليه وعلى نبينا افضل الصلاه والسلام ከዋላ ላሉ ዘሮቹ ትቶት ያለፈው ነገር እቺኛዋ لا اله الا الله ናት كما قال جل وعلا وإذ قال إبراهيم لأبيه وقومه إني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين وجعلها كلمة باقية في عقبه لعلهم يرجعون أهن سلفضل لا إله إلا الله سناورا بزاو معنى لا إله إلا الله يتمارن من نيده ولتلالك أركانوች ያላት ቃል ናት النفي والإثبات ካላህ ውጪ የሚመለከው ነገር ሁሉ ታነሳና
ዒባዳ ለአላህ ብቻ ሰጣለ በዚህ የመጡን አያቶችን በደንብ አስተንትን አዳምጥ ለምሳሌ ቀደም ያነሳነው አያ ላይ ምን ነበር ያልነው ቀደም ያነሳት አያ ላይ ያስተውሰኝ ሰው فمن يكفر بالطاغوت يمكر صالح اذا ايه نفي ነው ويؤمن بالله بالله የሚያምን اثبات عبادان لله ብቻ ማድረግ እዛ ደግሞ ምን አለ وإذ قال إبراهيم ባለበት ጊዜ አስተውሳቸው አንተ መልእክተኛዬ ወይ لأبيه لأباته وقومه لحزبوቹ إنني أنا براء يتراው ነኝ ይሄን ነገር ከናንተ ጋር አልፈጽምም አልሰራም مما تعبدون እናንተ ከምታመልኩት ነገር እዚህ ጋር ምን አደረገ ነፍ ያደረገ እናንተ የምታመልኩት ነገር ድንጋይ ይሁን እንጨት ይሁን ሳሊሖችም ይሁን ምንም ቢሆን ግን አላመልክም ከዚህ ሁሉ የጠራው ነኝ إلا الذي فطرني ያፈጠረኝ ያስገኘኝ አምላክ ሲቀር ይሄ ደግሞ ኢስባት ነው ኢደን እኔ እናንተ የምታመልኩት ነገር ሁሉ ከዚህ የጠራው ነኝ የማመልከው ግን አላህን Subhanahu Wa Ta'ala ብቻ ነው ለምን فإنه سيهدين እሱ እኮ ትክክለኛው መንገድ የሚመራኛል ይሄን ከተናገረ በኋላ ምን ተናገረው لا اله الا الله የተናገረው የላ ኢላሃ ኢላላህ ማዕናን ትርጉሙን የተናገረው لا اله الا الله لا معبود بحق الا الله بوتي ملقيت الله سبحانه وتعالى እንጂ የለም ማለት ነው ይሄን ነገር ሲናገር ይሄን ነገር ሲያረጋግጥላቸው እኔ ከአላህ ውጪ የሚመለከው በዚህ ሁሉ ክጃለው አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው የምገዛው ካለ لا اله الا الله የተናገረው ከዛ አላህ ምን አለ وجعلها አደረጋት ምናን እችኛን ቃል ከሊመተን ቃልን ባቂየተን ምትቀር እስከ ዘላለም ምትቀር ምትቆይ ለምን في عقبه ከጀርባው ላሉ ሰዎች لعلهم يرجعون إن كاوقو وتكلنيو ولا لا إله إلا الله እንዲመለሱን إذن إهم يتفلقبت لا إله إلا الله ነው إن القرآن آية ሲፈስር ابن عباس كما ذكر ذلك ابن كثير في تفسيره قال الكلمة الباقية وهي لا إله إلا الله بلو يفسره وكذلك مجاهد وقتاده يعني كلمة التوحيد وهو لا إله إلا الله بلو يفسره كما نقل ذلك البغوي في تفسيره كما نقل ذلك البغوي رحمه الله تعالى في تفسيره إيه سدستنياو من فضائل لا إله إلا الله سيمي قبان ومن فضائل لا إله إلا الله سباتنياو وهي كلمة التقوى اتشيكالكو يتقوى الله عني مفرات تككلن يا الله مفرات متبال قال الصاناتات التي السوء ألزمها الله أصحاب رسول الله صلى الله عليه وآله وسلم وكانوا أحق بها وأهلها اتشنوا قال يتقوى قال الله عني مفرات قال يتبالج اتشنوا قال جيت الله سبحانه وتعالى يا درجات ألزمها النسون ديزات قديتا يا درجباتشو برسول عليه الصلاة والسلام بالدربوች ላይ وكانوا الناس صحابዎቹናል أحق بها ለዚህኛው ቃል መያዝን ደግሞ የሚገባቸው ነው እውነትን እቺኛው ቃል መያዝ የሚገባቸው ነው واهلها ለዛኝ ደግሞ ቤተሰቦች ናቸው قال الله تعالى إذ جعل الذين كفروا في قلوبهم حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما الله سبحانه وتعالى بتكبر قرآن لا ينذيب لينقرنال إذ جعل الذين كفروا
النزا بادرقوا قدي الذين كفروا يكاروا السووج في قلوبهم بكلباتوس بادرقوا بدقزي حمية الجاهلية حمية رقوا يا حميتنا راسي فسر حمية الجاهلية بكلباتو لاي مدفو نجرن يجاهليان يجلما زمنن ترن نجرن بكلباتو بيازو غزي اي اسمنان توحينا نقبلن بلو بزاري بتمت لاي بيازونا بطر بزاري بتنوبت غزي فانزل الله جيتا دغمو اورد سكينته يسوم الرغاغاتن ارغاتان على رسوله بملكتنيو لاي اچنيو يوردوا قال وهي كلمة لا إله إلا الله نات وعلى المؤمنين بأمانيوشم لا يورد وألزمهم أسازاتشو انديزو أدرقاتشو كلمة التقوى يتقوى يعلهم فراشا قالا وكانوا الذي صحابوش كانوا أحق بها الصان لما يازم يقباتشو نات وأهلها لزاي لما بيسوش ناتشو وكان الله بكل شيء عليما جيت الله سبحانه وتعالى هونوان كلهم نجر يمياقي هون جيتان اتنوا كلمة التقوى يتفلقبت لا إله إلا الله نو كما فسر ذلك ابن عباس ومجاهد والضحاك وقتادة وعكرمة والسدي وأكثر مفسرين وهي كلمة التقوى وهي لا إله إلا الله وكذلك علي ابن أبي طالب رضي الله تعالى عنه وابن عمر رضي الله تعالى عنهما يفسرت يتقوى قال يتفلق بالزقا لا إله إلا الله نبلو إيه النقر يسكمت لنا المالك شيخه مكتل مناله روى أبو إسحاق السبيعي رحمه الله تعالى عن عمرو بن ميمون رحمه الله تعالى أنه قال ما تكلم الناس بشيء أفضل من لا إله إلا الله فقال سعد بن عياض أتدري ما هي يا أبا عبد الله هي والله كلمة التقوى ألزمها الله أصحاب محمد صلى الله عليه وآله وسلم وكانوا أحق بها وأهلها رضي الله تعالى عنهم إذن إهنيو عمرو ميمون إتنيو أنقالي فالسربتم أبو إسحاق السبيعي مبالو عند زقبلن كما أخذ ذلك الطبراني في كتاب الدعاء قال ما تكلم الناس بشيء سووش التناقرون بشيء بون نقر أفضل من لا إله إلا الله سويك تناقروت كاوروت قال بلاجو لا إله إلا الله نقول إناقران فقال سعد بن عياض مبالو دقمو منالا أتدري ما هي يا أبا عبد الله اتشنوا قال من دوني تاقال لنا قال هي والله كلمة التقوى يتقوى الله لمفرات ونشفى قالنا ألزمها الله أصحاب محمد الله سبحانه وتعالى يمرتنيون بالدربوچن انديزو يادرگه وكانوا أحق بها وأهلها ያችኛዋን መያዝ ደግሞ የሚገባቸውን ዛችኛዋ ቃል ቤተሰብና አካሪ የሆኑ ሰዎች አለ ከዚያ ቆያ ومن فضائل لا اله الا الله ሰባተኛ ላይ የሚጠቀሰው وهي كلمة التقوى قال ومن فضائل هذه الكلمة ስምንተኛ ላይ የሚጠቀሰው أنها منتهى الصواب وغايته لا إله إلا الله ካላት ትሩፋቶቹ የሚገባው ካላት ትልቅ ቦታው የሚገባው እሷ የትክክለኛው የሐቅ የእውነት መጨረሻ ናት እውነት መጨረሻው የት ነው ትልቁ ካልክ لا إله إلا الله ነው وغايته የሱ መዳረሻ ነው إذن የተፈለገበት وهي لا إله إلا الله ናት የነገሮቹ ሁሉ የሐቅ መጨረሻ የሐቅ መድረሻ
لا إله إلا الله. قال الله تعالى يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. الله سبحانه وتعالى في سورة النبأ يوم القيامة يمكستو النقر ينقرنا يستناك يهونو كان أساساب يهونو كان فسألي بدرقاتي شبتين بيميوت أبت كان أرقز يهونو الشواسيت بدرقاتي هو رسواس يالو النقر تلا يمتهيد أبت كان سوي بدرقاتي يمسكرو بت يهونو كان حتى الأنبياء يقولون نفسي نفسي نبياتهم راسو بزانيو كان نفسي راسين بلو يمتاربت كاللاي يوم يقوم الروح جبريل يقومال الروح تفلقبت وهو جبريل عليه السلام والملائكة ملائكوهم بميقوموا بجزي صفا بسف قومالو لا يتكلمون من ناقرن عند كارن موتاتنا يشلون إلا من أذن له الرحمن جيت الله سبحانه وتعالى يفكر الله يسوي سكرون وقال صوابا حقا ونتن دقمو يتناقرس يحقا يونة مجرشا قال يتناقرس سكرون وهي لا إله إلا الله كما قال ذلك الإكرمة رحمه الله تعالى كما نقل ذلك الطبري بن جرير في تفسيره وابن كثير وقال صوابا يملو لا إله إلا الله نقول الناكرة لا إله إلا الله نقول الناكرة بل إلى صحابوش فسروتا من آل الشيخ روى علي بن أبي طلحة عن ابن عباس رضي الله تعالى عنهما في قوله تعالى إلا من أذن له الرحمن وقال صوابا. علي بن أبي طلحة يميلو ابن عباس تمارينو السومنا لك ابن عباس يزقبلن ابن عباس يتشنو القرآن آية سيفسر لن في قوله تعالى يجيتان كف يلو يسو قال سيفسر لن إلا من أذن له الرحمن وقال صوابا يميلون قال أنه قال إلا من أذن له الرب عز وجل بشهادة أن لا إله إلا الله وهي منتهى الصواب. نقل ذلك ورواه الطبراني في الدعاء وكذلك البيهقي في كتابه الأسماء والصفات. ابن عباس رضي الله تعالى عنه سيفسر أي وقال صوابا يا لو إلا من أذن الرب الله يفكد للسكرنجي بمن بشهادة بذاتشنوا قال بمن بلا إله إلا الله الصارقمو وهي منتهى الصواب يحق يؤنت مجرشا مبان نوال إذن وقال صوابا حقا تناقى يتفلق وقال لا إله إلا الله. وقال إكرمة رحمه الله تعالى الصواب لا إله إلا الله نوالا كما ذكر ذلك الطبراني أيضا في كتابه الدعاء. إذن لا إله إلا الله يتفلقبت الصواب يتفلقبت وهي لا إله إلا الله. ومن فضائل لا إله إلا الله سنتنيانو كذلك الله شمي يقول تراشا نبرن ذاتنينيو أنها هي دعوة الحق المرادة في قوله تعالى له دعوة الحق. إتشنيو من فضائل لا إله إلا الله لا إله إلا الله كان لا ترفات السيمي قباو يسوى بوتا يسوى درجة الساقو يحق وده حق متاره تبالو قال لا إله إلا الله المرادة يتفلقت تبت بقوله تعالى بعض الله تعالى نقرقر الله قرآن لاي في سورة الرعد من على له دعوة الحق على لسوكو ونتي هونو تريالو
إذن أولتنيا ترغي تفلقبت وهي لا إله إلا الله له دعوة الحق والذين يدعون من دون لا يستجيبون له بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاءه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال له دعوة الحق لسوكو يونة الريال لو والذين النزاء يدعون يمتاروا يملمنوا من دونه كالسوجي كجيتاك الله سبحانه وتعالى وجي لا يستجيبون لهم بشيء بأن بتنش نجار راسو بيهم أي ملسوا الله أبيت هيلواتشو إلا سكرنجي كباسيتي كفاء الجوش عندما يرجعوا إلى الماء ودوها ليبلغ فاءه يا وها آفر ندرس وما هو ببالغه جن يا وها رقم السجاي درس اللتم وما دعاء الكافرين إلا في ضلال النزايا كهادوش دعاء دقمو تمت ولا تمت انجي وإلى بوتا يا مرامل محل شاهدوا دعوة الحق يونت يحق ترية فلقبت لا إله إلا الله لا إله إلا الله كما فسر ذلك علي بن أبي طالب رضي الله تعالى عنه وكذلك ابن عباس رضي الله تعالى عنهما كما نقل ذلك الطبراني في كتاب الدعاء وكذلك ابن كثير في كتابه تفسير ابن كثير قال علي بن أبي طالب دعوة الحق التوحيد ياتشي يحق يونت ترية فلقبت توحيد كأنات هذا وقال ابن عباس رضي الله تعالى عنه دعوة الحق شهادة أن لا إله إلا الله ما مسكرنا دولة ممن لقيتا الله سبحانه وتعالى انجي يلا بلو ما مسكرنا على إذن يوم يا لا إله إلا الله يتفلقبت قال يحق قال يتفلقبت يحق تري تبالو وهي لا إله إلا الله السرنيو ومن فضائلها أن هي الرابطة الحقيقية التي اجتمع عليها أهل الدين الإسلام فعليها يوالون ويعادون وبها يحبون ويبغضون وبسببها أصبح المجتمع المسلم كالجسد الواحد وكالبنيان المرصوص يشد بعضه بعضا رسول عليه الصلاة والسلام بتلاكبت جزي مكة ينبروا تزبوج بعباداتቸው ላይ የተለያየ አካይ ነበራቸው መካ ላይ የነበሩ ሰዎች 360 ጣዖትን ያመልኩ ነበር አንድ የሚያደርጋቸው ነገር አልነበረም وكذلك رسول عليه الصلاة والسلام በተላኩበት ጊዜ መዲና ላይ የነበሩ ሰዎች ለብዙ አመታት ሲዋጉና ሲጣሉና ሲደባደቡ ሲገዳደሉ ነበር እነዚህ ሁሉ ሰዎችን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ዳዕዋቸው ሲጀምሩ ሰበሰቧቸውና አንድ አካል አደረጓቸው አንድ ቤተሰብ አደረጓቸው በምንድነው አንድ አደረጓቸው በላ ኢላሃ ኢላላህ ለዚህ ነው ومن فضائل لا إله إلا الله أنها هي الصانت الرابطة متاقنانيو الحقيقية تككلنيا أونت متاقنانيو نتشوى منقر الصانت التي اجتمع عليها أهل الدين الإسلام بس منقر يا اسلمنا تكتا يسوج يتسبع السبوبات النزا مكة ينبر مشركوች لا إله إلا الله ሲሉ ካላህ ውጪ መለኮን ጣዖትን ሁሉ ተውና በአንድ ቃል ተሰባሰቡና አንድ ሆኑ መዲና የነበሩትም ሰዎች
ያን ነገር ሁሉ ለብዙ ዓመት የተገዳደሩ በነበሩበት ነገር ጉዳይ ተውና ተሰባስቦ አንድ ሆኑ። አንድ ያደረጋቸው ላኢላሃ ኢላላህ የምትለው ቃል ናት። ያ ጀማዓ ወላሂ አሁንም አገራችን ያሉ ሙስሊሞችን አስምርበት። ይሄን ነገር አንድ አይደለም 10 አስምርበት። አገራችን ላይ ያለው ሙስሊም አንድ መሆን ከፈለገ ኃይሉን ማጠናከር ከፈለገ ማጠናከር ያለበት በባንክ አይደለም። የተለያየ በሙስሊሞች የሚከፈት ባንክን መክፈት አይደለም። የሰማይ ነው። አይ አንዳንድ የሙስሊሞችን ማህበርን በመክፈትና በማቋቋም አይደለም። ይሄ በኋላ ይመጣ ነገር ነው። አንድ እንዲሆኑ ከፈለጉ ኃይላቸውን ማጠናከር ከፈለጉ በዚህኛው ቃል ይሰባሰቡ። እቺኛው ቃል ማዕናን ትርጉማን ይወቋት፣ ይኑሩበት፣ በዛ ይዋደዱ። ለሷ ብሎ ደግሞ አንዱን ይጥላ ያን የማይቀበለውን ሰው። አለበለዚያ ግን 1 2 3 4 ባንክ አይደለም ለየከተማው በል ለየሰፈሩ ባንክ በመክፈትክ والله አንድ ማድረግ አይችልም። በግል ስልጣን በመጣላት አንድ ማድረግ አይችልም። እቺን ቃል ግን ማረጋገጥ ከቻልክ والله ኃይልክን ትመልሳለህ፣ አንድነትክን ታሳያለህ። አለበለዚያ ዝም ብሎ ተሰባስቦ በየሆቴሉ በየሚዲያው እኛ አንድ ነን እጅ ሰባሰቡ ይተካከቡ والله አንድ አይሆንም። ውስጣቸው ነገር አይመሰክርማ። ለዛ ከተወሰነ ጊዜ በኋላ ሲጨቃጨቁ ሲባሉ ሲሰዳደቡ ይሄ ነገር ሲወቅስ ታየዋለህ። ለምን? መጀመሪያ ዓላማቸው ውስጣቸው ያሰባሰባቸው ትክክለኛ ቃል ስላልነበረ የግል ዓላማ የግል ጥቅም ስለነበራቸው። ላኢላሃ ኢላላህ ግን ቢይዙ ማዕናም ቢያውቁ ቢኖርበት ትክክለኛ አንድነትን ያመጣሉ። ትልቁ ምሳሌ ቅድም ያሳለፍነው መዲና የነበሩት አልአንሳር ለ200 ዓመት ሲዋጉ ሲገዳደሉ ግን ላኢላሃ ኢላላህ ሲይዙ አንድ ሆኑ። መካ የነበሩ ሙሽሪኮች 360 ጣዖትን የተለያየ በጎሳ በምን የተከፋፈሉ ሲያመልኩ ያ ነገር ግፍ አድርጎ ተውሂድ ሲይዙ አንድ ሆኑ። ለዚህ ነው ኃይልክን የሚሰበስብልክ። አለበለዚያ ይሄ ሼክን እያመለከ ይሄ አውሊያ እያመለከ ይሄ አውሊያ እያመለከ ይሄ ቀብር እያመለከ አናጂና ቃጥባሪ ጀይላን አከሌ እያለ እጅ ተያዘ ላኢላሃ ኢላላህን በትክክል ሳያቅ መሰባሰብ ወላሂ ወቢላሂ ወተላሂ የነሱ አንድነት የውሸት አንድነት ነው። ወላሂ ለውጡና ፍሬውን ደግሞ ሳትቆይ ታየዋለህ። ለዚህ ነው ያ ጀማዓ አንተ ተውሂድን ብትይዝ አንድ ብትሆን ወላሂ የቁጥር ብዛት ሳይሆን የትንሽ ላኢላሃ ኢላላህ በትክክል ያረጋገጠ ሰው ነው ዓለምን መለወጥ የሚችለው። ሰሃቦች ስንት ነበሩ በቁጥራቸው? ከመካ ወደ መዲና ሲሰደዱ መዲና የነበሩትስ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሲሞቱ ስንት ሰሃቦች ነበሩ? ግን ላኢላሃ ኢላላህ ስለያዙ ላኢላሃ ኢላላህ በመያዝ ወደ ተለያየ አቅጣጫ ሄዱና እቺን ቃል ሲበትኑ ዓለምን ሁሉ ከመካ አልፎ አንደሉስ እስፓኒያ ደረጃ ደረሱ። ከመዲና ተነስቶ ሲን ቻይናን ደረሱ። ስንት ቦታ ገቡ። ኃይለን ነበር ግን ላኢላሃ ኢላላህ ይዞ ነበር የሚሄዱት። አሁንም ያ ነገር እንዲመጣልን ከፈለክ በዚህ ላይ መሰባሰብ አለብን። ለዛ ሼኹ ምን አለ? ትክክለኛ የእውነት ሰዎችን የምታስተሳስር የሆነችው ቃል ላኢላሃ ኢላላህ ናት። الذي اجتمع عليها أهل دين
ዲን እስላም እስልምና ተከታዮች ዲን የሚከተሉ ሰዎች በዛ ላይ ይሰባሰቡ فعليها በሷ ላይ ይዋሉነ የሚዋደዱት በዛ ላይ ይዋሉነ ወዳጅ የሚያደርጉት ويعادون በሷ ምክንያት ነው ጠላት የሚይዙት ላይለላን ያወቀ ሰው እንደ ወዳጅ ይይዛሉ እንቢያ ደግሞ ጠላት hatta ወንድማቸውም አጎታቸውም አባታቸውም ልጃቸውም ራሱ ቢሆን وبها يحبون በሷ ቀልቡ ላይ ይዋደዳሉ وبها يبغضون ለሷ ቀልቡ ላይ ይጠላሉ وبسببها በዛችኛው ቃል ነው اصبح المجتمع ማህበረሰቡ የሆነው المسلم مسلم ማህበረሰብ የሆነው كالجسد الواحد እንደ አንድ አካል የሆኑት وكبنيان المرصوص እንደ አንድ ግንብ በትክክል የተደረደረው ግንብ የሆኑት ማን يشد بعضه بعضا كفيل የሚያጠናክር ይህን ደረጃ ላይ የደረሱት በምንድነው በዘር አይደለም ሌላ በሽታ አለብን ደግሞ ኦሮሞ አማራ ትግሬ ጉራጌ አሁን ስራ ራስ ቢዝነሱ በዘር ሆኗል ዳቦ ለመግዛት ኦሮሞ ኮሮሞ ግዛ ዳቦ ዞሮ እኮ ጉርጓድ ነው የሚገባው ኦሮሞ ስለገዛ ኦሮሞ ስለሆንክ ሌላ ጉርጓድ ይገባ እንዴ ወቆ ያወጣልኝ ራስን ያወጣልኝ በዘር መከፋፈል በዘር ደግሞ ስትከፋፈል ያንተን ማንነትከን رسول عليه الصلاة والسلام دعوها فإنها منتنة قمنات توات يالات زرنينت بزارو متكفافل كهونا ትንሽ ቆይተን ደግሞ መስጊድ በዘር ይሆናል የኦሮሞ መስጊድ የጉራጌ የስልጤ የአማራ ይባልልሃል እንደዛ እኮ እየሰማን ያለነው የሚያሰባስበክን የላ ኢላሀ ኢላላህ በመተው ማለት ነው እዚህ ላይ እናቆመው ነገ እንቀጥላለን والله تعالى أعلم والسلام عليكم ورحمة الله وبركاته